سینئر سیاستدان، جمعیت علماء اسلام ءِ مرکزی راہشون حافظ حسین احمد 74 سال ءِ عمر ءَ بیران بیتگ۔ حافظ حسین احمد ءِ بچ حافظ زبیر احمد ءِ ردا جمعیت علماء اسلام ءِ مرکزی راہشون، پیسریگیں سینیٹر ءُ رکن قومی اسمبلی حافظ حسین احمد دراج کشیں نادراہی ءِ سبب ءَ بیران بوتگ۔ آئی ءَ گردانی نادراہی بیتگ۔ بلوچستان ءَ مبینہ جبری گمشدگیانی ہلاف بلوچ یکجہتی کمیٹی ءِ رہشونانی پریس کانفرنس۔ پریس کانفرنس ءَ ماہ رنگ بلوچ، بیبرگ بلوچ، گل زاہدی بلوچ ءُ ایدگہ ہوار بیتگاں۔ ماہ رنگ بلوچ ءَ گوشتگ، تنیگت ءَ بلوچستان ءَ پنچ مزنیں آپریشن کنگ بیتگ۔ آئی ءَ مبینہ کاسی قبرستان ءَ کل بوتگیں لاشانی ڈی این اے کنگ ءِ ہم لوٹ کتگ۔ کوئٹہ ءِ سول اسپتال ءَ اتکگیں بیگواہیں مردمانی کہولانی مردہ خانہ ءَ لاشانی پجار کنگ ءِ واستہ لوٹ کنگ بیتگ، جبکہ اسپتال انتظامیہ آہاں مردہ خانہ ءَ روگ ءَ چہ داشتگ۔ مردماں لوٹ کتگ کہ آہاں تہا روگ ءِ اجازت دیگ بہ بیت۔ انتظامیہ ءِ نیمگ ءَ چہ دروازگ بند کنگ بیتگ۔ ہمے کش ءُ چیل ءَ زالبولے ٹپی ہم بوتگ۔ کوئٹہ ءِ جہمنند کوکب ناصر کمبرانی، نوشین کمبرانی، حسیبہ کمبرانی ءَ حکومت ءَ چہ دزبندی کتگ کہ آہانی کماش ناصر کمبرانی ءُ ایدگہ بیگواہیں مردم زوت دیما آرگ بہ باں۔ ناصر کمبرانی اگاں دیما آرگ نہ بیت، گڑا قومی مزن دگ بند کنگ ءِ جار جنیں۔ ناشناسیں لاشانی پجار ءَ اتکگیں کہولانی سر ءَ انتظامیہ ءِ نیمگ ءَ چہ زوراکی ءِ ہلاف سیاسی رہشون لشکری رئیسانی ءِ بیان دیما اتکگ۔ زالبولانی سر ءَ لٹ شاپی ءَ آئی ءَ ترندیں لبزاں ایر جتگ۔ گوشتگ، مہلوک پہ زوراکی ترس ءُ بیم ءِ آماچ نہ باں ءُ وتی حق ءَ چہ دستبردار نہ باں۔ لشکری رئیسانی ءَ گوشتگ کہ اے بے گچین بوتگیں نمائندہ بلوچ قوم ءُ راج ءِ جواب دیاں۔ پیپلز پارٹی ءِ راہشون ءُ ایم این اے نوابزادہ جمال رئیسانی ءَ گوشتگ کہ ما گوستگیں دو دہکاں چہ ناشرکاری ءِ آماچ ایں۔ آئی ءَ گوشتگ، ما اختر مینگل ءِ شرپ ءُ عزت کنیں، بلے آ جیڑہانی حل ءَ نہ کاں، بلکہ جیڑہانی بار بیت۔ اسلم رئیسانی ءَ گوشتگ، 2011 ءَ مئے برات حکمل رئیسانی ءَ مستونگ ءَ ہما وہد ءَ کشگ بوتگ کہ آئی ءَ فٹبال میچ ءِ واستہ توار کنگ بیتگ۔